Silav rêz xizmet hemû temaşevanên hêja. Selam sesere Îşev em bi bernama bomba keniyê xizmeta we de ne. Betul xanim. Betul xanim bernama me dest pê kiriye bê zehmet ser cî xwe rast e. Belê temaşevanên hêja her wisa ku hûn dizanin em îşev xizmeta we de ne digihel hindek nuxbet camia me. Bira tu bon de deng hatî. Piyade hatim trafik zor bû. Qet meşhûde ye. Kerem ke, kerem ke ser cî xwe rast e. Belê temaşevanên hêja em îşev di gel hindek nuxbet, fîlsof ve her wisa zanayê menteqa xwe mêvanê ve ne. Ve em ê bê çepkê ve biçine xizmeta temaşevanên hêja de. Belê temaşevanên hêja em ê biçine ser nasandina muxatebê xwe her kesê ku hûn dizanin cewabê sewalê me heta ne axerîkê dûz bêjîtin em ê caîzeyekê bo dernezer heye ku caîzeyeke gelek baş e ve her wisa em ê teref muxateba em ê caîzeyekê ji bidene ev kesê ku gelek rey anî. Belê kem ke. Belê. Kem kin em ê biçine ser nasandina muxat şirketkonendê xwe kem ke şimara yekê. Icaze bide. Xwe بسم الله الرحمن الرحیم دوباره یا رحمان یا رحیم گاوت و بده خدا سم سرپرا باسمانه ملاد خونه قرآنه دوباره سم سرپرا باسمانه ملاد خونه خوشکه قرآنه خوشکه به زحمت نای خواه بیجه. حیران و ببین بطلب بله. اعضای مانا تلفن را به قولت دم بوتا Gelek spas, gelek spas. Gelek spas Betul xanım, tu gelek xêratî ser ser Betul xanım ser cî xwe rast e bi zehmet. Tu gelek xêratî ser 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 çavan em biçine ser şima ra doyê kem ke xwe bide nasandinê. Belê. من مرگسم Mühendis. Nayê te çi ye? مرگس adım İbrahim Mergis. Her bijî îbo tu gelek xêratî ser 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 çavan şima ra sê. کسکم Belê. لگل بطول چوم زیار بکر چوم حویا هندوینی Bira nayê te çi ye? Nayê te. شاملم شامل Bira tu xelqê kê ye? شاملم شامل Tu xelqê kê ye? ئەمن خەڵکی ڕزایەمە زیاتر لە کوردستان دەمین Her bijî tu ji gelek xêratî. کاک شامل Betul xanım. Em ser bernameyê de bi zehmet bêdeng be. Bêdeng be bêdeng. Bêdeng. Şima ra çayê xwe bide nasandinê. هی بسم الله الرحمن الرحیم الحمد لله رب العالمین الرحمن Bira bi xwe bide nasandinê nayê te çi? دهم کاری شورا Tu ji gelek xêratî xwedir. Belê. دگوت خدری کل شورا بله آقا خدر او بابا تا دیسا توقید کرد او من این ها خود بابی مش عین صبیزو به حتی آنه بود Bira ربی بابا تبین bira bê zehmet bêdeng be. Xuşkê bêdeng be. بله سر سالیت ده Bêdeng bin bêdeng bin. او پیمان حالی ده Ez ê sewalê bipirsim. Her kesê ku cewabê zanî dest xwe dane ser zengê. Ne ne dest xwe nedane ser zengê na. Kengê min sewal pirsî ve cewabê دست خدا رو زنگی kengê min sewal pirsî ve cewabê zanî dest xwe dane ser یه zengê. تبلا پرسی بودم خدا Em ê biçine ser sewala evilî ku dibêjîtin didene doyê me gelek dikene çend? Betul xanim kem ke? دوات زدید یا یا قدم Betul xanim me çend do hene? بشم دوات زدید یا یا قدم Kîjan do e Betul do cedîd ya qedîm? مده چرا دو هنه De. یه گاز داره یکی بدون گاز داره Ne Betul xanim ne? الان بی بومده زانه Ne. Ew cewabê nîne. Ne. Şima ra sê te zengê dabû kem ke? کسکم دوی مانگا یا دوی مری Doyê manga ya doyê. یا دوی مری Ne. Ew jî nine sewal cewabê. Kem ke? هر اوه Ne ne. Xwe Xwedê Bira ser cî xwe rast e bê zehmet. Şima ra çayê kem ke? یا دو تبه بیست دو Do gel do dibe 22. اوه دو اوه دو Ne ne. Ew ne dibe çend? 22 شماره دوی کم که مهندس ایبو دو به علاوه دو دیگه چند مهندس؟ چو هر بجی ایبو دو زا جواب ما چایه دسته که بولیدم ده امتیاز ایبو بله بتول خانم بتول خانم تا احساسات خود غلیظ دارم بتول خانم من سر برنامه نه به زحمت امی بشنه سر سوالا دده که دبیجیتن آقا مزرم. خشت و مشت چو کنجی که رونش چیه؟ بنیرین آمین دبه مشک مشک بو چه مشک؟ با چه مشک؟ بله توضیح دم ترزه مشک. Bila manî panî diroke dise kuncikê dike lîça lîç dibe xişte xişt. Te eva kî tê de anî? Mişk bû daha bi xwe hatim me negot. Belê sê. Tu pişk e tu pişk. Tu pişk. Ne ne. Goh bide ne sawala min dêje xişt û mişt ço kuncikê rûnişt. Kem ke. Bira ser cihê xwe rast e. Ser cihê xwe rast e bira. Maşallah. Ego kem ke. Tê çi Gizike. Maşallah. Gizike. Ne. Belê ev sal cevabê gêzike bi her sal şavitî te cevabê tî. Şavitî? Belê. Tu bihîle heke. Bêdeng bin bê zehmet. Bêdeng bin. Em bişte ser sala de ne ku dibêjîtin her heftiyek çend roj e? Sê. Şeş roj e. Ez dibêjim her heftiyek çend roj e. Ez heb xwe dibêjim her heftiyek çend roj e. Tu dibêjî şeş roj e. Bira, bira bê zehmet goh bidene sala min. Betul xanım cayekî. Feqet cayekî tu zengî bide ez dibihîzim. Ya Allah. Dest xwe ser rake Betul xanım. Kem ke. Binêrîna min. Her heft. Hişe. Hişe. Şalik. Hişe. Bi nezera min her heftiyê dibe heşt roj. Heko tu xwe xwedê neke dibe neh roj jî. Rojên da dizîn. Betul xanım. Sala min ev nebû. Sala te çi bî dibe neh. Nizanim. Kem ke şımara çay. Her heftiyek heşt roj e. Heşt roj e. Ez heftiyek heşt roj e mala qeziyê xwe dam. Bira ez dibêjime te her heftiyek heftiyek çend roj e? Heşt roj e. Maşallah diz ha. Eyne dikine ser. Mühendis kem ke her heftiyek Da bastı. Xavaşo. آه. بله مهندس هر هفته یک چند روزه؟ Dön yok. نه هر هفته یک Dedi haft haft. ها هذا جی دوزه دوزه مهندس ابراهیم جوابا خوا دوز دا اوه ده امتیازه دنه جمعی بدنه دا ام بشنه سر سوالات دنه که گلک سالاهیه جانم امتیاز ما و ابراهیم نایک داره ده نوی منه. بتول خانم بتول آره خانم درسته. بدنگ با بدنگه. بله قربان بده. دبیجیت نف چیه پان سر پانه گور بابه خدا نه شماره چای زنگ داد بله گور بابی خدا نی تکی گس آلاته. شماره سه نوبت بود کشکم بله قیمه یه سریه طبقه و یا سری کم که بتول خانم سرپانه گل بابا خدا. ده چه کوش که راهنما کرد؟ بله از سر راهنمایی کم دبیج تزانی گرم چیه؟ نه نزانیم چیه. بتول خانم تزانی گرم به چه تشتکی دکی نه آب قدیم مدل استفاده اولا که جانم نبار. جانم ده هرند به سوار. ها، اول چیه؟ دست تویا. ماشاءالله بابا. Hacı. بله Az bir Kurası kanun çike. بله Kanun sen. Kanun چه دیگه؟ بله بله Bayım masa çike. Mahsus Kurası çike, çike. dike dest. Ban masa çike. Dike dest dara, Ben dike de dest bazı dara. da kanun polisa. Aferin. Kanun hamak cici konu ben cecike son çike. هر دجی ایبو ایبو دبیجیتن جوابا سالم من دست داره دستکی بالای دن هر دجی دوزه ایبو جان ده امتیازه ابراهیم دنجه زرین به اولانده کاتل پاش کرد قربونت این خب Kumada bakın. بتول خانم بدن زندیه برنامه برنامه زندیه بله جندیه اولا والله مواند گردیم تکوت خود رخ با ما نقطه ضعف بتول خانم ب... از چون گورم کریته گله کریته در خدا بله، بتول خانم. بابا بابا ام بشن سر سوالا دنه بتول خانم بدنگ و به زحمت دبیجیتن چه ده بشه اف چیه؟ چیه کنجه تایی بفر لباری جایی که ده بله از جایی که ده بپرسم دج- اه، دست خود تن جایی که سر زنگی بدم و جواب ایزانی از بیجم اف چیه؟ کنجه تایی بفر لباری بله بتول خانم عالی قربان لباری تبه کم که؟ ممنونم که تا هنده رو آیت که کنزی که تاری بفر لباری بفر لباری تا شرمی نکه بتول خانم بو تا حیا نکه بو من چند زره بوته بوته من نازم آته ده بخوش ده بشه برنامه زندیه واسه کنزک منزک بتول خانم. خاطرات میرامه بتول خانم از ده بیجم گاه بده سوالا من از ده بیجم اف چه کنجه تایی بفر لباری گلک اوه بشه به خالت خود زنسیه کنزک کم که کشکم غار سالانه. Maşallah. Xarê Sehulan. Kuncikê tarî befir lê bajê xarê Sehulan e. Te çi fikir kir? Ey dev çûmike min çend zindî dibêje? Belê. Şimara çayê? Kuncî kuncî çi? Dibêjî tin biran. Guh bide sala min. Bijekurî şûroma bilinge me qise kir. Dibêjî tin ev çi ye kuncê tarî befir lê barî? Kuncê tayî çav çav dibûnî heta befir lê biboy. Ew kê li wî biya befrê Bira. Ne da? Son cevap dide. Ne ne ne. Guh bidene sala min. Mühendis de cevabı me bide. Dibêjî Tamam. ev çi ye kuncê tarî befir lê barî? Çok önce bak içinde bak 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 ya. Bak bak ya. Bak bak ya. Bak bak ya. Şamı banama İmam da. Bak. De? Ben bak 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 için. Her bejî dibêjî cevaba sala me eleke bize. De امتیاز دنی جمعی بدن ایبوه و و و سوالا دنی. سوالا که گلک ساناهی از بنیرین امون اون همه جواب بده. مریم ابو سوال حسن. بله. سوال زحمت نبود. بتول خانم فقط کنگ ما سوال پرسی پاشون دست خدا زنگی. حتما. دبیجی تن حبس. کهربا برق الکتریکه چند هات چکنه بتول خانم جا زلیدا کم که سار جوابیه. نه افقیه یا عمودیه؟ بتول خانم تن کلمه به که نظر من بجیم اگر افقی و دبه جن فلو پس. بتول خانم جن فلو. بتول خانم زهر مار. جوابات دوز نه کم که شماره سه گره هم بل یشو. ها گراهام بله هست که گراهام بله هست که گراهام بله لی راکه چه دبینیتن کشکم دیدم شو. ادریسوک. ادریسوک هیا مگه تو یک مالکی بود من تو گفتم ادریسوک. مختره برقی ناسیه یعنی نه اون نفت گل یک اختراع دابونه کرده. اون نفت اختراع کرده بود باشه بابا. بله اون گل یک دابونه بله تماشاهان هجا بتول خانم گل مختره برقی دابیه کم که شما را چایی تا بیجه جنیفر لوپزی گیزلک نو دستایدو برق بچه نه حلال بی شیرت خریده نه. چوبک. خوشتر باید میگم من توتون میدم. نه برا اولین است شماره دوه مهندس زیبو جوابا سوال چیه برق به دست کی آتیه چه Bak ise dasa çeker. Bak 100% بله. Bak ise dasa çeker. Çeker de kolu khalas ki. ها Kolu de kolu khalas ki. De? برنامه خدا به این برنامه برنامه شنبه ده شنبه برنامه امام ده هر بجی ایبو بله ایبو مهندس دستی تنه ایشیتن مهندس دیشیتن دستکی بو مهندس زیبو لیدن دیشیتن تو جوابا ما ادیسون دوزه ده امتیازی تنش بو ایبو ام بشنه سر سوالا دن سوالا گلک جوانه دبیجیتن دارچین چان هاتیه چه کنه بله شما را چای زولیده کم که ادیسون دو گیزه که به چینی علا گیده بود چی اونی نه. نه اونی نه دزانه. ادیسون جوابا سوالا پیش داد شما را سه کم که کشکم رفیقکم هبو دارای برده بود چینی. دارای چند بود دار. کاک شامل کاک شامل گوه بده سوالا من تبو جوابا که داده دایما کسکم. دوزنینه. بریزکم. رفیقکم هبو دارای برده بود کاک شامل باش بود دارچین. شما را یکی ای کم بدر که گره درکه. ای تو بترک بتکیه که. بتول خانم زهر مار بتول خانه. سال خود باره بکه گمس گمس ایده ایده. بتول خانم دارچین چون هاتیه چه که دارسی. طرفه که دارسی سانسی کرا اما همه گوه بده گوه خب بدن فیره بده یکی من فیره بده یکی من فیره بده یکی من فیره بده همه کسی نبه جزایی دیده نزن طرف دیرا که داره خوب بده دیده نمده یه کسی نه این به دارسی طرف سینی نبو ها ژاپن ده بود سینی بود برای ایجاد دوست نبو اول برنامه از بیجم مجید کم که کم که اول معلومه دارچین چون هاتیه چه که من تاجی تاج کرونا çekke. بله. Tac کرونا çekem. Ay barika. Tac çekke dedi kalko. نبات ری نه تاج چکه اوشی ده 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 اوشی و فرمانه بره بده داده دوزه دوزه آمد زیبو دستکی باید بودن هر بجی هر بجی ششه بگی کنن هر بجی من بچه کنم بزنه گربه هر بجی بو دست تنه سوالا دنه سوالا دنه بتول خانم بتول خانم بتول خانم راست سجی خو اخلاق خوب ورزشی که گرمه بهانه به به مزرم بطل خانه. Gurre derim mirin. Nezanî bike derkeve yeke dibîne. Rast bêje ez wî.